عوز السلام تنا تقبلنا زي يوتيوب قناه تعذبتنا خميت تنحنا زوان زبلكم حاضرتنا وانا حبريتها تحزلكم قريب لهون من كتالكم بخبر عدم نفنهم على توزينات من تخبط حكم لايك شير سبسكرايب مقبار ترسعوا وترمى خلاي مبرق الناقر دمطيو بريزيدنت أمريكا دونالد ترامب خصاب حجب تمونا بالعلي ران تقد مقباريو حسابينا بولن تقلتو لو مليتا بزهاو مقلت قنا نيران أفرار حموايو نيران موقع زيتر في حجام مجرشات أرزينا زلنا كلنا قرطعتي لهم بريزيدنت أمريكا دونالد ترامب إيران ونعملتا أنا ونيدي حاسكون أنا بلد نفرح أبزهاو التملتين ني أمريكا مراخب كنات قريبا نيدوي لنا اللوازغون عينة فلي من كسغاس انت جيران قدام نتوسيدة لنفسين مكل خال زخون نجر جبريل أفليتا بخالي وجر مع خنات دينا أمريكا خم تبصبوا واحد مستروا حبريتا خمس بتحم قلتن أزم مستروا حبريتا دما أمريكا مع زن بينا ساعات إيران كتتقع خمس حسبت إسرائيل بمستر كمس قلت تلايو توتر ما خلاي مراغنا قدرن كله أمريكا بالعلي إيران وتدر وسقمتي أتوصل له تخكلين يعني ساعات مدام منجس إسرائيل بمستر كمس كافلته مع خنات دينا أمريكا تبتبن كم تتبع بريزيدنت أمريكا دونالد ترامب مسيران زلو نيكليرا ودردرن فرنت زي فرين أمريكا وتدروا حيل نمتقام دحري خمزي تبل بترقا مخقل تطني حميم حجر ما نقرات كابكالات حليفهم ناتكبر ناتغيروا مخانم زملكتو سفحت حبريتها تسمع لهم نقداي كربا زخونه دبلوماسيا ومنطقات تقيسو ميديا ايست مونيتر كم تبتو أمريكا اسرائيل ابزلا اخذتونا يزلعلو اي مستر وتدروا ملختي ابلعلنا ايران نيكليرا ومدبرات استراتيجيكا انتقالات منغست كيد استحسب جزف متقعت زيرو ساعات وي قمتها وناي ساعات قدب اغميتا معزم متقعت خمس كيد ناسرائيل قليصات لا تقد علامه نايت ملختي امريكا متقعت اب تكيد اللوان ايران وي اب ليبانوس يمن نذركبا وكلت حيلتات ايران ابلعل اسرائيل ناي حنا مفداي سقوم تخوسدو سلازغلو اسرائيل راسا كم بكل حليفانا اسرائيل ايرن مدرن مكلخل حيلن اسرائيل ككلخلونا ودما مسراويت امريكا بحبر خوينم ناي متقعت سراح كايدو لمخال خمس غونه تقليصو ازنا خونن كله ابتخا بزركب سراويت امريكا حيلتات اسرائيل حبر مدرجاو درجاوم كب مبالم استقلت خون كله ات مستراو ملخت ملاخو دما تخوينات زيترف وي مغرب ارغاغيطو مخانو بلعلو درجات تقليصو بريزيدنت امريكا دونالد ترامب لوم ليتابزاو مغلطي ايران مس امريكا ابسم معنى مبصح فقارنيا انت زي خوينا امريكا بتبلو انت زي تسمع معان نايتا غير نيكليراو مدبرات تاغر تمكحلو غزف وتدراو تكالاتن حويسو مولو باير متقعته حمخش تغبرو ييلوم قال بقال تزاريو بريزيدنت ترامب نزمه تنقطا زاو مسيران بزعبا زلو طري ابزاو مغلطي لوم ليتي تيران اب طربيزا دردر بمصا حدش سمعن مفرام مس امريكا بمتحوار نمسرح فقارنيا انت زي خوينا امريكا وتدراو سقمت نوساد فصيما خم زي تقطب غليصو امريكا زلو حيال قسم كل حجن ايران قريو دويللو ناتي قالي زصبليلم كم تبتا بي بي سي بريزيدنت ايران نيكليراو مسرت لمعتاو علامه زغبرنا بوم بمتقعتي لوم صباح ويا بزغط لمعالتات كفصوم خمس خلو بقل ترغاغيتو ملو ازم فراح استسمع امونغو خلتين هاغرات زلو دبلوماسياو زمدنا وطرن ابزبا سلو امريكا نيسيس ابراهام لينكن حويس غوزف مراخو كينات اوروبلان تعينا ابكا ايران بزحي خاص تسافران نيران كاب زخبا اندحريو زخم زيلن كلون متقعت امريكا ايران ذهبت تملت بزملكت تركي حد وسان حبريتا لومي اقالي حلا ايران ابو غداي نيكلير نابطر بيزا تمليسان مزرب امريكا تحتون مغبارن دلوت مخانا لامريكا امنت نمرايم فقادنيا مخانا منيستر غدايات وصاي تركين هاكان فيدان افليتو الجزيره خمس بلو ناي تركي منيستر غدايات وصاي نزز بلو مس بعل سلطانات ايران ابز كايدو ميت دحريو منيستر هاكان فيدان ابزها ومغلصنا ايران منغسنتو طرن مهدان امدبر نيكلير حدش دردر مغبارن امريكا امنت نمراين فقادنيا مخانو اريل ليلو ازن ترك مجلس زوت بريزيدنت ترامب ايران ابسم انت زي بتيحه كفنو يزبلتم فرحن ايران ون انا ون ايدي احسكون انت متيخم ني مس مشارختم من كوقعكم ايه كاب زبلت ساعات صنيحيو مينستر فيدان وسيقم حجي زاد اللي متمان قطال زتنيو ايران دما نزي طبق جمار اريا الله فقادنيا خوينا لايلم ازن ايران لوط مرقت استحسبنا امريكا متقعتي سرزو يخون دو زبل ابوزحات بترطار يرلو مخنيات منغست ايران بزا قطا من غزي تتقيمم من وداق امريكا اسرائيل ابزخنا وان العلي زليو غزي قريبو سلازمسلو سلازي بحد يخون بخالي منقد زمت قعت دو يبليل كام حساب فطيمو زي قال ان خونا متيلو
መንገዲ ኣየር ኢትዮጵያ ካብ ኣዲስ ኣበባ ናብ ዝተፈላለዩ ኣብ ትግራይ ዝርከቡ መዕረፎ ነፈርቲ ዘካይዶም በራታት ከም ዝተሰረዘ ተፈሊጡ። ቢቢሲ ትግርኛ ሎሚ ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ ናብ ኣዲስ ኣበባን ትግራይን ክኸዱ መደባት ዝተተሓዘሎም በራታት ከም ዝተሰረዙ ካብ ዝተፈላለዩ ተገልገልቲ ኣረጋጊጡ። ብመሰረቶም ተገልገልቲ ዝበፅሖም ናይ ፅሑፍ መልእኽቲ በሮም ከም ዝተሰረዘ ክፈልጡ ዝተገብረ ኮይኖም ምክንያቱ ድማ ዘይተሓሰበ ኩነታት ምዃኑ እቲ ናይ ፅሑፍ መልእኽቲ ይገልጽ። በዚ መሰረት ካብ ኣዲስ ኣበባ ናብ መቐለ፣ ሕሞራን፣ ሽረን፣ ኣክሱምን ካብትን ናብትን እተን መዕረፎ ነፈርቲ ሎም ክካየዱ መደባት ተታሒዞም ዝነበሩ በራታት ተሰሪዞም ኣለው። እቶም ካብ ናብን ኣዲስ ኣበባን ትግራይ ዝግበሩ በራታት ከም ዝተሰረዙ ካብ ኣብ መቐለ ዝርከብ ቤት ፅሕፈት ትኬት እቲ መንገዲ ኣየር ኣረጋጊጹ ኣሎ። ከምኡውን ኣብ መቐለ ዝርከቡ ሰራሕተኛታት እቲ መንገዲ ኣየር መዕረፎ ነፈርትን ሎሚ ሓሙስ ክዕረፉ ናብ ስራሕ ክያቱን ከፍልጡ ከም ዝተገበሩን ሰራሕተኛታት ዝረኸብዎ ሓበሬታ ይመልክት። እንተኾነ ግና ካብ መንገዲ ኣየር ኢትዮጵያ ይኹን ካብ መንግስታዊ ኣካል ብዛዕባ እዚ ዛጊድ ዝተዋሃበ መብርሂ የለን። ካብ ሶምን ጀሚሩ ከም ጸለምቲ ኣብ ዝኣመሰሉ ብክልላት ኣምሓራን ትግራይን ዝዋደቡ ከባብታት ግጭታት ከም ዝተመዝገቡ ክግለጽ ጸኒሑ። ምንም እኳ መንገዲ ኣየር ኢትዮጵያ ካልኦትን ትካላትን ብወግዓዊ መረጋገፂ እንተዘይሃብሉ ናብቲ ክልል ዝግበሩ በራታት ነፈርትን ብዝምልከት ክልከላን እናጠጥዐ ከም ዝመፀ ግና ሓበሬታታት ይምልክቱ። ኣብ ክልል ትግራይ ከረን ሒዝና ዘይኮነስ ብሓይሊ ኣየር ኢና ክነጥፍኦም ዝብል መፈራርሒ ኣብ ፓርላማ ክሳብ ዝስማዕ ዝጸንሐ ምምሕዳር 4 ኪሎ ይኾን ካብ ሶምን ጀሚሩ ወተሃደራዊ ምንቅስቓሳት ዝተዓዘብሉ ምምሕዳር ብልጽግና ይኾን ካብ ወገን ትግራይ ዝተዋሃበ መግለጺ ወይ መረጋገፂ የለን። እንተኾነ ግና ካብቶም ናይ ብልጽግና ኣካላት ሓደ ዝኾኑ ጌታቸው ረዳ ነቲ ናይ ቀረባዋን ኩነታት እቲ ዞባ ተኸቲሉ ዝብል ግምት ብዘለዎ መልክዑ ከም መጠንቅቕታ ዝመስል መልእኽቶም ኣመሓላሊፎም ኣለው። ስምዕ ፕሪቶርያ ንምትግባር ከም ፖሊሲ ሒዝናዮ ዝነበርና ካብ ግጭት ወፃኢ ጽልዋ ንምፍጣርን ዝኽእሉ ዲፕሎማስያዊ ዝምድናታት ምስ ፌደራል መንግስቲ ብተደጋጋሚ ዝተኻየደ መድረኻትን ኣብ ተግባር ንኽቐየሩ ምስ ውልቃዊ ጉጅላዊ ስልጣንን ህርፋንን ብምዝማድን ዕንቅፋት ዝኾኑ ስቓይ ህዝቢ ዘናውሕን ኣካላትን ሓድነት እትኽልል መረጋገፅን ተፈናቐልትን ብምላስን ስም እንደገና ናብ ኩናት ንምእታውን ዘኽእሉ ኩሉ ይገብረለው ክብሉ ኣቶ ጌታቸው ረዳ ወቒሶም ቀሪቦም። ንቐደም ብፆትኩም ኩሎም ዓይነት ዕድላት ኣጥፊኹም ዓቕሚ ትግራይ በቲኽኩምን ማዕፆ ሰላም ዝዓፀኹም ናብ ኩናት እንምለሰሉ ኩነታት ኣመቻችኹም ብሕቶ ተፈናቐልቲ ስም ደገፍ ንምድላብ ክትብሉ ጀመርኩሞ ኣበይን መዓዝን ከመይ ከም ዝውዳእን ንምግማትን ዘፀግም እኳ እንተኾነ ንትግራይ ናይ ኩናት ሃገር ዝግበር ተንኮልን ክተቋርፅዎ ኣለኩም ክብሉ ድማ የጠንቅቑ። ኣቶ ጌታቸው ረዳ ወሲኾም ሕጂ እውን ህይወት መንእሰይ ከም ቀንዲ ናይ ኩናት መሳርሒ ምጥቃም ብምቕፃል ከም ልሙድ ብከቢድ ኣፅዋር ኣቐዲምካ መውጋእቲ ብምሃብን ዝኽፈለ ዋጋ ምቕናስን ዝብል ናይ ኩናት ስልቲ ጠፊእኩም ድዩ ክላሽ ዝሓዘ እግረኛ ቀዲምኩም እተውድኡ ወይስ ንዞም መድፋዓት ንመንሞ ንማእዚ ክኾኑኹም እዮም ኣለኹም ንምባል ዝኣክል መስዋዕቲ እትዳለዉ ዝብል ሕቶታት ኣስዒበ ኣሎ። መስዋዕት ብተደጋጋሚ ዘራኽሱ ፖለቲካ ወተሃደራውን መራሕቲ ዝበልዎ ብስም ዘይጠቐስዎ ኣካላት ካብ ኩናት ንላዕሊ ዘሎ ፍትሒ ናብ ሙሉእ ኩናት ንምቕያርን ትርጉም ኣለዎ ምንቅስቓስን የካይዱ ኣለዉ ክብሉ እቲ ናይ ብልጽግና ሰብ ኣልዒሎም። እቲ ዝተፀሓረ ዝተባሃለ ሓውን ኣበይን ከመይን ዝብል ግና ኣይገለጹን። ኤርትራ ምስ ኣሜሪካ ዘለዋን ዝምድና ንምሕዳስ ንምጥንኻርን ዝለስለሱ ብዙሓት ደብዳቤታት እንተለኣኸትን ካብ ኣሜሪካ ግና ገጽ ከም እተኸልአት ተሰሚዖም። ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዘሎ ዝምድና ክሕደስ ከም ዘይኽእል እውን ተቐሚጡ። ኣብ ጎረቤት ሃገር ኤርትራን ኣሜሪካን ዘሎ ዝምድና ክሕደስ ኢልካ ብፍጹም ከም ዘይትጽበ ሓደ ናይ ኣሜሪካ ላዕለዋይ በዓል ስልጣን ክሕብር ከሎ ኣብ ግዜ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ናይ ስልጣን ዘመን ኣብ ቀዳሞት ኣብ ጉዳያት ኣፍሪካን ሓጋዚ ሚኒስተር ዝነበሩ ኣምባሳደር ቲቦር ናጂ ዝምድና ኣሜሪካን ኤርትራን ንምቕጻል ክሳብ ኣስመራ ብምጓዓዝ ዝገበርዎ ጻዕሪ ምኽሻፎም ኣዘኻኺሮም። ንነዊሕ እዋን ናብ ኣሜሪካ ክወቕሱ ዝነበሩ ፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ምስ ኣሜሪካ ምትሕባር ክፈጥር ከም ዝኽእል ተስፎም ገሊፆም ትራምፕ እውን ብተደጋጋሚ ደብዳቤታት ዝለኣኽሉ ክኾኑ ከለዉ እንተኾነ ግና ሓፂር መልሲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ምትሕባር ኣይፈጥርን ኢሎም። ኣብ ቀዳማይ ናይ ስልጣን ዘመን ፕሬዚዳንት ትራምፕ ቦም ዝተመርሐ ካምፕ ቡድን ኣብ ኣስመራ ብምጓዓዝ ዝምድና ንምምሕያሽ ጻዕሪ ዝገበረ ክኸውን ከሎ እንተኾነ ግና ከይተዓወተ ከም ዝተረፈ ሪቶም ንመራኸቢ ብዙሃን ሂቦም ነቲ ከባቢ ዝምልከት ፍሉይ ኣመለኻኽታ ወይ ናይ ምርዳእ ኩነታት ኣለዎም ዝበልዎ ንፕሬዚዳንት ኤርትራ ኢሳያስ ኣፈወርቂ ዝተቐሶ ኣምባሳደር ቲቦር ናጂ ናይ ኣስመራ ጉዕዞም ብዝምልከት ክዛረቡ ከለዉ ኣብ ኣስመራ ጻኒሕተይ ንፕሬዚዳንት ሓዊሱ ምስ በዓል ስልጣናት እታ ሃገር ክርክር ጌርና ነርና ኢሎም። ዝምድና ንምምሕያሽ ዘኽእሉ ወሰንቲ ስጉምታት ተጠቒምና ብጽቡቕ መንፈስ እንተተፈላለና እውን ከም ዘይተዓደለ ኮይኑ ኤርትራ ነቶም ስጉምታት ዘይምውሳድን ኣዘኻኺሮም። ብዙሕ ርሕቐት ከይኸድና ዝገበርናዮ ጻዕሪ ምኽሻፍናን እቶም በዓል ስልጣናት እውን ብጽቡቕ መንፈስ ዝተፈላለየ ውፅኢት ዘይምርካቦም ብዝምልከት ኣብ መንጎ ኣሜሪካን ኤርትራን ፍጹም ዝምድና ክመሓየሽ እዩ ኢልና ከም ዘይነኣምን ሕጂ እውን ፍሉይ ነገር ከም ዘየለ ብምግላጽ ካብቲ ቀዳማይ ዞር ፈተነ ዝተፈለየ ውፅኢት ኣይህልን ኢሎም።
كبرات تخاتل لهم زدلنا يا مرسو قدات أبزازيمنا لنا لايك شير كومنت مقبار إن شاء الله نازل لكم دقف مقلات كم زي ترسعنا بلا بخالو تمسالة حبريت أخصى من الرخب. السلام.